और ज़क़ूम ला युस्मिनु अब सड़ी सरबैना वला युगनी मिन जू' लोग अब अपने ख़त्म वयस्तगीसून बित्तुआम वयुगासून मदद बेहोशी बित्तुआम ज़ी गुस्सतिन अगर तुआम चे इन ख़तीदुन की भी मरेंगे ज़ी गुस्सा मरेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। ज़मा क़दरमंदो दा तालिबान ढेर जाड़ी ढेर ज़्यादा खपत दा ज़का ची दौर हदीस की तकम शेख इद्रिस साहिबो द्वीत दरस वर्कवलो दौर हदीस पर द्वीता फड़ावा हलो हक़ ची देनुन यतीमानान शुदा तालिबान और दिन रुस्ता दमारे दी खबर न रुस्ता तासो द शेख इद्रिस से मुकम्मल दरस हम वाले सोना बखैस्ता अंदाज सराग़ब दरस कवलो और तालिबान ढेर ज़्यादा झाड़ी ढेर ज़्यादा खफदी अल्लाह रब्बुल इज़्ज़त रहमती अल्लाह देंगा मुआफ़ की अल्लाह दे शेख से मग़फ़िरत नसीब की और दी तालिबान ने अल्लाह रब्बुल इज़्ज़त सब्र जमील नसीब की। वालूना दा और सलोर देवाल दी वाई वाई कसब गटवाले दा हर देवाल मसीरत 40 सना दा तलवीक दुकालो पर मजल दे खमजुद देवाल व बिहाल इस्नाद अली नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम قال لو أن دلوا من غساق كيوبور قد أغوين الزو دا جهنم يهراق في الدنيا فالدنيا كرات ويشي يوبورقا لأنتنا أهل الدنيا طول أهل الدنيا ببدبو يشي طول ببدبو يشي حال دا أغا بسي چاغيس كي الله دي مساتي شابسي هذا حديث إنما نعرف من حديث رجلين بن سعد وكريم بن سعد قال وبه قال حدثنا محمود بن هيلة قال حدثنا أبو داود قال حدثنا شعبة بن الأعمش المجاهد عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قرأ هذه الآية اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون مؤمنون ويقول مسلمون وي یعنی تر مرگ پوری ایمان خو بخا مغی خو تابیدار اسے گئے منقادین اسے گئے تابیدار قال سلم لو ان قطرة من الزقوم اغا زقوم جدا جہنم یانو خوراک تگاغی او قطرت فی دار الدنیا یا اساس کی دنیا تراغی لأفسدت على اہل الدنیا معائشہم دمر بدبوئی جد بخل کو بخبل جن فاسد شی دمر بدبوئی بیسوک بجن تیرنے کی فکیف بمن یکون طعامہو سرنگی بدا اغچا دا پر یکونو چوی دا زقم طعامہو دا غطعم اللہ دی موساتی اللہ دی موساتی اللہ دی گناہونا معاف کی اللہ دی مواخذی لمنگا وساتی یا اللہ کما خلقتنا وکما وفقتنا للإيمان مجانا مفتو کے دے توفیق را کردے دے اللہم اغفر لنا مجانا اللہم اغفر لنا مجانا اللهم لا أعمال لنا اللهم نقر بذنوبنا وخطايانا ومعاصينا أقررنا بالذنوب أقررنا بالمعاصي والخطايا ما عبدنا حق عبادتك ما عبدنا حق عبادتك ما عبدنا حق عبادتك وما شكرناك حق شكرك ما شكرناك حق شكرك ما شكرناك حق شكرك خلقتنا
وأعطيتنا وخولتنا وأنعمت علينا نعما كثيرا يا رب العالمين، وما شكرنا حق شكرك. خلقتنا وصورتنا وخلقتنا مسلمين مؤمنين مجانا. اللهم اغفر لنا مجانا يا رب. اللهم إنا نعوذ بك من النار. اللهم إنا نعوذ بك من النار. اللهم إنا نعوذ بك من النار. اللهم إنا نعوذ بك من غضبك وعقابك، من غضبك وعقابك. اللهم لا تؤاخذنا بغضبك وعقابك، لا تؤاخذنا بغضبك وعقابك. اللهم توفنا مسلمين. اللهم توفنا مسلمين، توفنا مسلمين، توفنا مسلمين. اللهم اكتب بالتقدير إيماننا والموت بالإيمان، والموت بالإيمان. اللهم أنت رسولك قال التقدير يرد بالدعاء. اللهم بدل سيئاتنا بالحسنات. اللهم بدل سيئاتنا بالحسنات. اللهم أعزنا من النار كما قرب إليها من قول وعمل. اللهم وفقنا للعمل الصالح يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من سوء الخاتمة، من سوء الخاتمة، من سوء الخاتمة يا رب العالمين. هذا حديث حسن صحيح. باب ما جاء في سفر الطعام أهل النار. وبه قال حدثنا عبد الله بن عبد الرحمن قال حدثنا عبد بن يوسف قال حدثنا مقتل بن عبد العزيز بن الأعمش عن شمر بن عطية عن شهر بن حوشب عن أبي الدرداء رضي الله تعالى عنهما وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يوقع على أهل النار الجوع فيعمل ما لغة بيراشي اللغة بيسيني فيعدل ما هم فيه من العذاب. اللغة بين عذاب برابر ويستغيثون فريات ممكن ويغاثون بطعام من ضريع. جمال کوٹا وخدے پر جمال کوٹا او زقوم لا يسمن اما سڑی سربینا ولا يغني من جوع. لغة وابن ختمي ويستغيثون بالطعام ويغاثون بدت بوشي بطعام ذي غصة. اگر طعام چه الغتی دن کی بھی بمرے کی ذي غصة مرے کی الغتی. ويذكرون دي تبرايات أنهم كانوا يجوزون الغصص في الدنيا بالشراب. يوم بتيروا أغا طعام مريكين خليما بتيروا بمشروب سرا ويستغيثون بالشراب مشروب قال الله برد. ويتبع إليهم الحبيب بكلاليب الحديد أسمن كاسوك او کلاليب کلوب توي اکا صبر لکه د چړې تیرای اما کا زبلی چړې په جن سوکي بدلی تیرای. فإذا دنت من وجوههم شوات وبسود مخلت. فإذا خذت بطونهم قطعت ما في بطونهم ويقولون
فيقولون ادعو خزنة جهنم دا جهنم خازینینو ته چغې وایي چې موږ وباسي. فيقولون ألم تك تأتيكم رسلكم بالبينات لو ته پیغمبرانو واضح نخنه میں معجزات یا آیات بینات دا کتابونو. قالوا بلا قال فادعوا وهي چغې وما دعاء الكافرين إلا في الضلال. ضلال دا چې مقصد ته نه رسېږي تاسو چغې. قال فيقولون يا مالك مشرت دا جهنم بچغي کی ليقضي علينا ربك ستا رب دې زموږ دپاره فیصله وکړي بس چې ختم شو مړه دې وکړي بس فیصله دا شوه. قال فيجيبهم إنكم ماكثون. قال الأعمش نبئت ما تدام خبر رسيدلي دا چې بين دعائهم وبين إجابة مالكهم إياهم 1000 عام. زر کاله باغته چغې ووایي زر کاله پس باغ جواب ورکړي انکم ماکثون. دا دنیا زر کاله دی او که د آخرت دی وای. قال فيقولون ادعوا ربكم فلا أحد خير من ربكم فيقول ربنا غلبت علينا شقوتنا اسبر توبنا من غالب دي وكنا قوما ضالين ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون. خدای بیا به نه کول واپس موکا. فیجیبهم زر کاله به الله ته چغې وایي زر کاله پس به ورته الله څه فرمایي اخسئوا فیها ولا تکلمون. چغې چې روک شي ما سره خبرې مه کوئ. فإن ذلك يئسوا من كل خير. الله د کفر نه متأثر خاتمه مو بالایمان کې. وإن ذلك يأخذون في الزفير والحش چغې به زفیر هغه خر په شان چغې او افسوس او ویلا وویل افسوس بکوي. قال عبد الله بن عبد الرحمن والناس يرفعون هذا الحديث إنما روى هذا الحروية عن الأعمش عن شمر بن عتي عن شهر بن عام بن درداء بدا قوله لكن ده حكما مرفوض لكذلك أقل وريلا دخل نشتا. وقطبي بن عبد العزيز وثقة عند أهل الحديث وربسي شاء. وبه قال حدثنا سويد بن نصر قال اخبرنا المبارك عن سعيد بن يزيد عن ابي شجاع عن ابي السمع عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال وهم فيها دا دوزخیان وفيها په دوزخ کې کالحون. کالحون معنا درته کوم چنګې داړې به وي. چنګې داړې موږ پښتو کې وایو. تشبیه النار اور بیرویت کی فتقلصوا شفته العليا نو برشو النبي وجد حتى تبلغ وسط رأسه برشو النبي د سر د منځ ته ورسیږي وتسترخي شفته وستپلا لاندې شو النبي اویزان د